السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. غير المغضوب عليهم ولا الضالين. آمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑادار و میارجلیں بلوچ قوم گوں وتی مزن و کسانا، گوں وتی علم و ادب و بود و کمالا، گوں وتی جہد و محنت و سرپدی و آگاہیا اللہ ءِ پراہیں زمین ءِ سرا ہر کجا کہ ہست ئے، مئے سلام ترا سر بات۔ و اے سلام ءِ ہمراہی ءَ اے نیکیں دعا چہ دل ءِ جہلانکی ءَ ہم گون انت کہ اللہ رب العزت اے قوم ءَ را وتی ہما خاصیں نعمت کہ اللہ ءَ اے قوم ءَ را داتگاں، اللہ تعالی وتی نعمتاں پچ مگیرت۔ اللہ ءِ اے نعمت پہ اے قوم ءَ مدام پشت بکپات۔ ما و شما گندگا ایں کہ مارا اے تعلیم رسی کہ ما اہدنا الصراط المستقیم و بگوشیں، بلے اے ہم بگوشیں کہ آیاں نہ کہ نشانیش مغضوب علیہم و نہ آدگہ رمبے کہ نشانیش ضالین ہے۔ مغضوب علیہم یعنی ہما کس کہ آیانی سر ہژم کنگ بوتا۔ ہژم کئی سرا بوتا و کے کرتا؟ لعنهم الله وغضب عليهم وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت۔ ادرہا یک بدبختیں قومی بابت اہتا کہ آرا گوشنت بنی اسرائیل۔ ہمشنت مغضوب علیہم۔ اے ہما کس انت کہ اشاں پہ زانت اللہ ءِ نعمتانا انکار و قبول نہ کرت، نہ منتگش، قبولش نہ کرت۔ پہ زانت زانتگش کہ چہ اشی و شرتریں چیز نیست، بلے پدا ہم ہما کہ قرآن کریم ءِ تک تذکرہ کیت کہ لن نصبر علی طعام واحد، اشاں گوشت کہ چیزاں شپ و روچ سیسوئی گوشت و گزنگ و بین، ما نون ڈال و ماش لوٹ۔ فادع لنا ربك يخرج لنا مما تنبت الأرض۔ خیر، آ بحث وتی جاہ انشاءاللہ کیت۔ ای بابت ہبر ہم کنی۔ ويقتلون النبيين بغير حق۔ اے ہما منحوسین و بدبختیں مردماں کہ اشاں نبیانا، اللہ ءِ قاصدانا پہ ناحق کشتا۔ ناحق لفظ آورتا، بغیر حق۔ یعنی آیاں وت ہم زانتت کہ مئے اے کار غلط و اشتباہ انت و اے سبکیں کارے و آسانیں کارے نہیں، بلے گوشتی بلے چی بھی زانا۔ اللہ ءِ رسولانی اذیت و آزار دیوک۔ سیدنا موسیٰ علیہ السلام بنی اسرائیل ءَ را چہ فرعون ءِ غلامی ءِ لوپ ءَ در کنوک، قوم ءِ قوم یک پارگی ءَ۔ لیکن سیدنا موسیٰ علیہ السلام اے قوم ءَ گام گام ءِ سرا پریشان کرت۔ ہچبر ایشش نہ گوشتہ کہ تو اللہ ءِ رسول و ما تئی امتی و اللہ مئے رب و ما آئی بندہ۔ ہما بازیں معاملہ، ادع لنا ربک، اے موسیٰ مئے بابت ءَ وتی رب ءَ جست کن۔ یعنی ما گوں تو ہنچو گورا کپتگیں، تو وتی رب ئے۔ یا ہمے ہبر ءِ جند وقتے کہ وتش لوٹت کہ پہ ما یک ہنچیں راہے و رہبندے جوڑ کن کہ ما بیت المقدس ءِ واہند ببیں۔ حکم شرط برو جنگ بکنے۔ جنگ تہا اللہ گوں شما گونے، شما را فتح داں۔ شتاں علاقہ ءِ یک کسانیں ندارہ چارتش۔ چا کرا کہتا، گوشت، نا بابا، ان فیہا قوما جبارین۔ ادا یک ہنچیں ظالمیں خطرناکیں قومے آبادیں کہ آ مارا پورا گرنت و پتاینت و کیتوا کننت و پاد کاین رو۔ آخرا ہمے مردم سیدنا موسیٰ علیہ السلام ءِ خدمت ءَ آہت و گوشتش کہ گڑا وقتی کہ اے ہبریں، اذهب انت وربک فقاتلا، تو تئی رب رو جنگ بکنے، ما ہمے ٹکا ہمے جاہ نشتگیں، نہ سریں چہ وتی جاگہ، انا ہاہنا قاعدون۔ اے حالیں مغضوب علیہم۔ حیی قصہ من گوں شما آرو۔ زانتش، ٹک و نشانش ونتن، دیستش، زانتش کہ ہمیش محمد صلی اللہ علیہ وسلم کہ اللہ ءِ آخری رسول ہے۔ کسترین کہ مسترین را جست کو کہ ہاں باریں چے شوریں، گوشی بلے حقیں، بلے قبول کنگی نہیں۔ اے عجیبیں حقے کہ قبول کنگی نہیں۔ عام چہ وتی طرفا نہیں آتا۔ تئی چاگردا نہ لوٹائینتا، چہ اللہ ءِ طرف ءَ پاد اہتا و اہتا، اللہ ءِ حکم ءِ مطابق ہرچی کنت، کنت۔ اللہ ءِ حکمے کہ نبی چہ وتا ہچ چیز نہ کنت۔ گڑا پہ شما تباہی نہیں کہ اے رسول کہ اے پیم پیداگیں شمئے چاگرد ءِ تہا و شمئے ملک و میتگانی تہا، شما گناہی اے سلوک کنیت کہ نہ منیت۔ ہمیش انت مغضوب علیہم۔ اے اللہ، مارا آ مردمانی راہ ءَ مبر کہ آیانی راہ ءِ جند ءِ منزل تئی قہر و غضبانی راہ و منزل ببی۔ و ہمے قوم، فباءوا بغضب علی غضب۔ چو رسول میدان ءَ دربار ءَ کہ درہتاں، اللہ ءِ غضب آیانی سرا کپتگ۔ بلے اللہ ءِ آ ہژم ءِ سرا دگہ ہژمے، یعنی دو برابر اللہ ءَ آیانی سرا غصہ و ہژم کرت۔ صراط مستقیم انبیاء علیہم السلام ءِ راست، صدیقینانی راست، شہداء راست، ہما مردمانی راہ و رہبند انعمت علیہم۔ اے اللہ، ہمایانی راہ و رہبند کہ تئی داد و احسان آیانی سرایاں، غیر المغضوب، آیانی راہ نا۔ اشاں ہم بلاہ بلاہیں تاوران و شہدگ جوڑ کرتا کہ چہ مسلمان و چہ اسلام ءِ راہ و رہبندانی باز آسودگ تریں راہاں، وشیں اسباباں، وشیں اوزاراں، وشیں چاگردے، بلے ہچ۔ پناہ بلوٹت چہ اے راہ۔ آ راہے کہ اسلام ءِ راہ نہ ایں، آ غیر المغضوب ایں۔ ہما راہ انت مغضوب، ہما کسانی راہ کہ آیانی سر اللہ غضب کرت۔ من لعنه الله وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت۔ ہمیشانا اللہ رب العزت چہ انسانیت در کو، دگہ حیوان جوڑ کرت۔ شادو جوڑ بوت، خنزیر جوڑ بوت۔ انہیں کہ آیانا سزا نہ رسے، سزا آیانا دنیا تہا ہم رسیت، آخرت ہم رسیت، بلے یک نسلیا کہ گوں اللہ رسول وقتیگا پیڑات، آرا تنگ کو، گناہی جنگ و دعوائی کو، فرض کن رسول ہمیشانی دست شہید ہم بوتگا، تباہی ہم اہتگا قوم سرا، لیکن رندی کہ اہتگا آیا ہم پدا ہمیں سنگ سرا دگہ یک سنگ ایر کرت۔ اسلام کہ اہتا انسان را عزت اور شرف دیگے واسطہ، چہ سنگ و چہ بت و چہ ظلم و چہ شرک وتا محفوظ دارگے، اللہ آرا راہ و دلبڈی دوئیں داتا و نو آورتگی زمین سرا۔ نو ادا مسلمان چہ اللہ گنجاں ہمیں لوٹی کہ اللہ منا مغضوب علیہمانی راہ مبر۔ چیا؟ آئی سرا تئی غضب بوتا، آ تئی غضب شکار بوتا و مرتگاں۔ پدا قیامت روچا کہ زندہ کنگ بنت، پدا ہمیں تئی غضب سبب آئینی جاگہ جہنم بی۔ گڑا نہ، غیر المغضوب علیہم ولا الضالین۔ یا اللہ، مارا آ مردمانی راہ و رہبنداں روگا میل کہ تئی ہژم و تئی غصہ و غضب بوتا آئینی سرا۔ و آ دگہ کسی نہیں بغیر یہودا۔ یک قومی کہ ترسیت ہم اور ترسینیت ہم۔ ترسگ سببی اشن کہ مال مالک نہیں۔ او ترسینگ ای گپے کہ دزی، تہ ما ترسینی، تہ ما گری، مال واہند مالا چون یلہ دم پرائے؟ دنیا امن و امان تباہ کنوک ہمیں قوم ہے۔ انسانی حقوق مستریں تباہ کنوک ہمیں قوم ہے۔ اشانی نزدیک انسان بس ہما وطن تو بس۔ و دنیا ہم گندگا ایں، چہ روچے کہ موجودہ یہودی ریاست جوڑ بوتا، بغیر دھوکہ، بغیر فریب، بغیر فراڈ، دیگہ چی گندے شما؟ ادا اللہ رب العزت مارا نماز تہا سکگے و یاد گرگے و ہیل گرگے دانک و لفظان گوشی۔ معلوم بوت چہ اے گپاں کہ کامیابی و چیزے کہ اللہ طلب انت چہ وتی مخلوقا، اللہ طلب و مطالبہ ہمیش انت کہ اللہ تن تنہا و ایوکا عبادت کنگ بہ بی، گوں اللہ ہچ وقتی ہچ پیمی کسی شریک و شریدار لیکگ و خیال کنگ مہ بی۔ و زند وتی اے روچ، وقت و فرصت ہرچی کہ ہستاں، اشانی تہا اللہ رب العزت بندگی و عبادت بہ بی۔ مغضوب علیہم راہ دور دارگے یک واحد سبب ہمیش۔ اگر نہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پیشن گوئی ہم کرتا کہ شما یہودیانی رند پدا کپت، آیانی رندا گرت، ہنچو کہ یک جپتی چمپل و سواس و بوٹ چہ پیم یک دگرا برابر باں، ہمے پیم کنے شما۔ یعنی اے وارننگ انت پہ اے امتا کہ اے امتا ہبر احساس بہ بیت کہ اللہ وحدانیت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ختم رسالت و نبوت و اے حقیقت زانگ کہ نجات راہ ہما راہ کہ اللہ گچین کرتا و آ اسلام ہے۔ و اسلام مقابلہ یا ایدگہ ہرچی کہ دین و دود و رہبند کہ ہستاں، آ تمامینانی حیثیت عارضی ہیں، دمانکی ہیں، دمانی و رند باریں چی بی چی نبی، واللہ اعلم۔ مرچی مشمے دیوان ہمدا آسر بوت، گوں ہمے دعا و امیتیا کہ اللہ رب العزت اے دمان و دانکاں چہ من و چہ شما و مئے و شمئے والدین و اولاد و اساتذہ و متعلقین قبول کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔